حضرت سارے مدبی تھے کہ ایسی صلوات پڑھو کہ دعاؤں دی قبولیت دا احساس ہو سکے. اعوذ باللہ من الشیطان الرجیم الرجیم بسم اللہ الرحمن الرحیم. عرش پہ خوشیاں ہوئی, رش کے عدن پورے ہوئے, گرم راج جی سمجھاواں پھر میرے ورگا بے وقوف کائنات چ کوئی نہیں ہونا. ہن تسی فنی خرابی دی وجہ تو بولو تو میرا مسئلہ تے نہیں نا. عرش پہ خوشیاں ہوئی, رش کے عدن پورے ہوئے, ہو گئی پھولوں کی بارش, گل بدن پورے ہوئے, آخری لائن میں تھوڑا چہرہ نال لا کے ہر بندے دا او آخری بندے تک دیکھنا چاہیے. عرش پہ خوشیاں ہوئی, رش کے عدن پورے ہوئے, ہو گئی پھولوں کی بارش, گل بدن پورے ہوئے, میادہ پھیلنی تو چاہیے تھی تکمیل عصمت کی خبر, چار یاروں کو بتا دو پنج تن پورے ہوئے. پنجواں میری اپنی مرضی دا, پانچ گلے پڑھا, پانچ سوزیاں دے نال پڑھ دے, پانچ تہاڈی چپ نوں ویکھ کے پڑھ دے. بادشاہ حسین دی عظمت ایک نظم تہاڈی خدمت چ پیش کرنا, ایک بادشاہ حسین بادشاہ دی عظمت تے صلوات سارے باوا دے بلند. بھجن ساؤنڈ اپنے لگا سونا کرنا میری صحت ویکھ کے. کہا ہر نبی کو جہاں میں خدا نے محافظ بنا لو حسین. جشن دی زینت بنے, مالک سلامت رکھے, شیر پورے تواڈے واسطے. کہا ہر نبی کو خدا نے جہاں میں محافظ بنا لو حسین آ گئے ہیں. اگر چاہتے ہو نبوت بچانی تو جھولا جھولا لو حسین آ گئے. حسین بادشاہ, حسین امام, حسین حضرت, حسین نے کہا, حسین سے سنا, حسین نے دیا. نعرہ حیدری. میں ہمیشہ لگ رہا ہوں میرا بھرا مجھے لبدا نہیں کتنے لگتا. ہوں کیمرے والے پیچھے ہوں شیر میں تواڈے واسطے پڑھن لگا پچھلے جشن دی جلدی دی معذرت سارے نال. اج جشن دل مناواں لیکن اگر بندے سو جان لب لے نا بندہ میرے اور پانچ سات بندے دس بجے سوندے پے نے. لو شیر تواڈے واسطے پڑھن لگا. حسین بادشاہ ظہور ذہن چ رکھنا ہے, لفظ تواڈے تو خوبصورت کوئی سن نہیں سکدا. شیر تواڈے واسطے پڑھن لگا, ظہور حسین بادشاہ دا ہے, توجہ میرے پاس رکھنی. کی ہوا؟ او خیر خیر, او او خیر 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 خیر, کوئی گل نہیں, اچھا کوئی گل نہیں, خیر او مل جان, کوئی گل نہیں, خیر. نانا بچے نو پوچھنا کو خیر, بیٹا نا لڑو نہیں, خیر. میرے نانا جان عاشق بھی ایسا فرماندن کہ بچہ تے باندر شرارت نہ کرے سمجھو بیمار ہے, دعا منگو کو بوٹا شرارت نہ کر دے. شیر تواڈے واسطے پڑھن لگا, توجہ فرمانی. بابا جی شیر اپنے عقیدے دا بھیجن لگا, آخری بندے تک ہر موالی دا میں دیکھن لگا. بادشاہ ظہور دین چ رکھنا ہے, ہن بلایا کس نوں ہے؟ حسین بادشاہ دی آمد تے چار نور نے, پانچ تن کٹھے ہو کے دعوت کس نوں دتی؟ توجہ کرنی ہے, کیڑا کیڑا بندہ کس کس حال چ, توجہ فرمانی ہے. تشہد میں زہرا تو سجدے میں ہے در, عجب ہے نظارہ رکوع میں پیغمبر, عجب ہے نظارہ رکوع میں پیغمبر,
عرش کو بچھا کر حسن کہہ رہے ہیں خدا کو بلا لو سلام بڑے نعرے دا معیار اے ہے نہیں بندے ہجے تائیں ہاتھ بن کے رائے صاحب بیٹھے نے پاکستان دے اے کلاس ذاکر تہاڈا کرام پڑھدے نے تہاڈا بھرا وی پڑھدا ہے اے آپ لکھدے نے والد صاحب بزرگ مالک انہاں دا بسم اللہ دا ثواب ہوئے میں درجات دی بلندی دی میں دعا نہیں کر سکدا کیونکہ بسم اللہ دا ثواب انہاں دا نام مصلے تے لے کے دعا منگو دعا قبول ہوندی ہے شیر میں تہاڈے واسطے پڑھن لگا اگر ایسا خیال ایتھوں لے کے آخری کسی حلالی موالی سنیا ہوئے چپ بیٹھا رہے اگر نہ سنیا ہوئے نہ بولو تسی جانو المالا غازی جانے سارے کل مبارک باد وصول کر کے علی بادشاہ سین توحیدی چاہیں مہربانی ید اللہ ہاتھ بدھایا آسمان دے پاسے ہاتھ پھیرے یا ست پدے ہٹنے ایک نور نظر آیا اس نور دے پاسے دیکھ کے علی بادشاہ گلگڑیا کیے ہمیں نے محمد کو اب تک بچایا خدا نے کہا تو علم بھی اٹھایا خدا نے کہا تو علم بھی اٹھایا مگر میرے غازی تو آنے سے پہلے علم کو سنبھالو حسین آ گئے حسین بادشاہ حسین علم حسین حضرت حسین سے سنا میرے اچھا پڑھے نہیں لوگ تھوڑا اے نوکر کوشش کر رہے ہیں ہر ذاکر تو منفرد ہو رہے ہیں الگ چیز ہاں جی تھوڑے کول بھی نوکری ہوئی ایتھے بھی ہوئی جو نظم پڑھن لگا چاچا جاگے چاچا مطلب ہے پویں میں دعا منگ لگا تھی آمین کہنا جس بندے کی آج بھی شکل اتری ہے لگ رہے ساری زندگی ہے جی لکھ ہوں میں کسی کا تھوڑے واسطے پڑھنے لگا بندے آ کے نوی شہ پڑھ لو کامرا نوی شہ پڑھنے لگے بندے چپ کر جانے میرا قصور نہیں جی بندے گھر چ مسالا عبادت بچھایا جہے بندے توحید چ فیل نے وہ کامرا نو داد نہ دین جنہ دی توحید بلند ہے وہ بندے ذہن بلند کرن بندے نے گھر اینج مصلا عبادت بچھایا سامنے کعبے دی تصویر ہے نال علی بادشاہ دا نال لکھیا ہویا نال ایک شیلف بنی اتے قرآن پیا کدی علی بادشاہ دے ناں نوں دیکھ رہا کدی قرآن نوں دیکھ رہا کدی کعبے نوں دیکھ رہا کدی قرآن نوں دیکھ رہا کدی علی دے ناں نوں دیکھ رہا کدی کعبے نوں دیکھ رہے میں جملہ دیکھ کے میں دیکھا گڑھ مراجے والے سنتے کسی نے جڑا جملہ تہاڈے خدمت چ پیش کرنا آخری بندے تک وضو کر کے مصلے تے کھلوتا ہے نماز پڑھی نہیں علی بادشاہ دے ناں دے پاسے دیکھ کے نماز قائم کیتی ہے تو ایک شعر پڑھاں گا تہاڈا معیار اگر سماعت معراج تک ہی تے اگلا بھی ہن دیکھ علی بادشاہ دے ناں دے پاسے رہیا کعبے دے پاسے تے گل گڑی کیتی ہے یا علی ہم مولود کہوں تم کو توحید کہوں تم کو مولود کہوں تم کو توحید کہوں تم کو ایک بار علی میری مشکل تو ملا آج
جوڑ کے محنت کرن لگا تہاڈی دعا دا نتیجہ کامران 33 نمبر کدی ملے نہ لینے نے نہ لے آواں گا شیر تہاڈے واسطے پڑھن لگا کم کیڑا کیتا ہے مسلہ بچھا کے بادشاہ نہ دے پاس دیکھ رہے کعبے دے پاس دیکھ رہے ہاتھ جوڑ کے دے یا علی اعجاز شیر پڑھا مسجود کی صورت میں تو سر کو جھکاتا ہے اپنا جنازہ لینے بھی تو آپ ہی آتا بڑا حق سارے نہ آگے نہ بننا سی شیر تھوڑے واسطے پورا مسجود کی صورت میں تو سر کو جھکاتا ہے اپنا جنازہ لینے بھی تو آپ ہی آتا ہے اترا ہے تو جس جا پر وہاں سجدہ ہمارا ہے اترا ہے تو جس جا پر وہاں سجدہ ہمارا ہے اے میرے علی اپنا کعبہ تو آگ پانی ہوا یہ مٹی سے جس آدم کا جو ادا کر دے آگ پانی ہوا یہ مٹی سے جس آدم کا جو ادا کر دے آگ پانی ہوا یہ مٹی سے مٹی سے جسم آدم کو جو عطا کر دے اتھوں لے کے اس بندے تک اس لائن دا میں مول دے دے تو میں شیر تھوڑی خدمت چ پیش کراں جڑے زلجنا کو اولاد مانگدے ہو رزق مانگدے ہو جھکدے ہو او بندے جاگنا شیر پورا تہاڈے واسطے کر رہا آگ پانی ہوا یہ مٹی سے جسم آدم کو جو عطا کر دے ایسا تیرے حسین اترا ہے جو ہے اگر لفظ نہ سمجھ آ اگر میں سمجھا نہ سکا تو میں سین کو خیرات منگنے لگا اور اگر تسی نہ بولو تسی جانو تو سین جانے کعبہ کو سین سین سے رکھنا ہے اے او جائے جتھے وہی اجازت کرنا سے آتی ہے کون حسین اترے آئے کس بات چھل ہو رہے آو میں ظہور پڑھنے لگا توجہ کرنے گل گڑی آخری کعبہ کو سین جس کا جھولا ہے اے میں نے کہہ رہے ہیں تو لمحہ پڑھ مالک تعالی سلامت رکھے اللہ ظرف بلند کرے شیر میرے کو سنو کعبہ کو حسین جس کا جھولا ہے اور سواری رسول ہوتا ہے کعبہ کو حسین جس کا جھولا ہے اور سواری رسول ہوتا ہے عرش پہ فاطمہ
خاتم دیوتا میں تو جسم اپنے کو مرتضا کر دے گر یہ زہرا کی اوڑ لے جا دے نور اپنے کو کبریا کر دے سن سکتے سو میں سنا لیا اگلا شیر میں ضائع نہیں کرنا ہے جی تھی منہ انج ویکھی جاندے میں اپنا حلالی ہون دا ثبوت دواں قبر حسین تے انے بڑے بندے تسی اپنا دیو قبر حسین جو سامنے اجازت ہے سارے دی ہاں محمد نے واجب جسے کہہ دیا ہے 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 شریعت میں بس وہ علی کی مہربانی محمد نے واجب جسے کہہ دیا شریعت میں بس وہ علی کی ملا ہے شریعت میں بس وہ علی کی ملا ہے علی مصحب ہے تو پھر اب خدا نے اسے اپنا واجب چہرا دیا ہے بولا بولا علی لال جلندر میں سلامت رکھے یا علی علیہ السلام امام حسین تم سلامت رکھے لو دعا لوا تو اجازت لوا جس حکم واسطے تھی کلے جشن نہیں منانا ہے جشن ہے کون منانا ہے سویرے سویرے ٹائم دل لکھوں گا ہے سارے دن سگ علی دا جگتے جس نے سڈوایا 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 جشن منا من ویکھو چھولے لالا شیر میں پڑھنا چاہنا آؤ اسی جانے آتے کدے کیا ہے نجف دی سیون جو سن خوشبو آوے نجف دی سیون جو سن خوشبو آوے گھر گھر تینے علم لمائے گھر گھر تینے علم لمائے موزی جینے نارے تو گھبرایا جشن منا من بے کو چھولے